مو احنا قريبين لحنا. اي قلبي هاي سياحة بيها. بعيد الدوس ما خلونا شيء. خلف سالة خلف سالة خلف سالة. هم هني. قلبي كوتشلي ببينش. هم. ما ميتين بهش خلف سالة. شدة وخرته صح؟ شد العرب. اي شدة وخرته. يعطيني. لا دوب شوي. انا ما وتورعين لولا حتى شيء. ليش خليتيني شردت بعد؟ انت ما لها شعر خلينا نمشي. انا الثانية تجيها عيارة. كون عدال ابوي يشتري لي هدوم من هاي هو وش عنده ابوك؟ يشتري طحين، يشتري شاي، يشتري هدوم. شاي هدوم ايش مالها؟ بس شهرين 3 شهور. لا تلوى عنا يده، هو وين شغل هسه صاير زراعة. ما شغل ماكو. ما هي دولتنا هاي ما ادري شو تريد تسوي انا. انا نقطع ثيابتنا. بني انا مشيت. لا لا شوية نحطها ونمشي ذاك. كل شيء. لا لا. خليها. انا اخاف نلبس من ورا النهار. خلي لا تعورين لا تعورين. شيء والله شو قد الشك شوف سوى بي انا خوذي عاصيات عود. شوف شو تسوي؟ كلاني مو والله دام. شنو شنو؟ ايش لقيتي لك؟ انا تقطونا نوبيون ورانا شلون؟ تعال غنم الزبش. لا تكونش انت ما طلعتي؟ یه مرد به آب برد، بعد خودشون نمیدونم چیکار کردن با مرد، بعد خدا اسم نجم الدین رو زد، نجم الدین کاری نکرد. شوية خير خير. نوبة بقية. شو تسوي؟ أكيد نوبة جدا، مش حتى أنا مشيها، أنت راح تمشي. لا لا تعرفي فقيرة شايلت لها قبل. ما أدري شايلت لها. ما تدري. تعرفي ليش عليش؟ إيش؟ دير أول هيل عليه. شوفوا اللي ضرب. بأس بأس. لا لا لا. تعال تعال. اللي ضرب حلو. هاي يكسر العرب عندك. ايه حاضر ده. بعدين روحينا؟ ايه. خلينا نشوف الكلب هو اللي هذا. تجيبي هاي القصة صورة. شوفي طرف قبلها كل لذيذ مع الله عليه. هي كل شيء ديال رأيته هو ايدي بس الفاس خليها صار. شلها فاس الكلب. وين رحت يا حبيبي؟ وماشي ذاك حضن. ها تعال وايد كظون. هو تعدى شو لليامة كل اليامة. هو ما يشوفون. ها؟ يا ريت ما يطفون. ما احنا. هم. ها. والله ما هو شوية، هو بس هذا ينقص. بس يمشي. خيبت. هذا كله بالزيت، شوفي. شفت. انا ما ادري ايش. ادري بيه يورني كل دياته والله. ما انت مجبورة تحوين هذا الجيب. ايش اسوي؟ منين احول؟ هناك وكضينا للدور. شوف اصعدي. ما اريد اروح. قولي علي ايش اروح؟ وين ما تبي اروح. لا روحي يا در. هسه نحطين حدر. يلا يلا سبعي. بعد انت جاية. انا خو معي صايحتك. ايش مثل الهو مال الشمال. شو يفيد اقول لك؟ شمال يا هو احنا يا سعي فد الشوك احسن. ايش نسوي والله؟ ايزان يا ده؟ ايزان؟ لا ما مع ايزان. انا معلمة على هذا. ان شاء الله عمرك طويل ان شاء الله. سلم. ايه هاي الدم هذا الدم هذا حسب تقولين. وين يا انا اشيلها؟ يلا. ها. اخذها منك. لا. ها. قاعد قاعد يستراح. استراحات تريد تسوي، تريد توشف خليها توشف. وش مش احنا بعد واحد؟ هكذا نحطين فوق. هيك. هم بالزيت. هو شوك شنو؟ دهر فريصات بالوسط ردت بس تطلعهن ما طلعت. حمليهم جونية ما ادري ما تيش. هذا مسلمة لا اشتريت لها عمتي، اشتريت لها ويه مخدة ليدي. عندها ويه مخدة ما حلو، اشتريت لها ويه مخدة 700. والوحدة هناك بالهواز الواحد ب500. ويا هو عندنا قطعة مثل هاي كبيرة. يعني خو ما نشريت المخدة وايد غالي. انت اشتريتها 700 شوية. انا ما اشتريت. هي سكتي. غريبة. اسمع. يا حب الشوك يطرد. نروح لهلك. علي ويا شعري. خايف لا تكسرون بي، ادخلوا النعاس ياكلنا يلا. ايش نسوي؟ ما بيك؟ هيك من عنك؟ هذا الريل، هاي نقولها ريل، وهاي ريل. اوي اوي. وينها؟ لا لا لا. مشياتنا على روح روح بعد عبره على حلو. لا تعبرين وانت كاريل. سوي لنا ذا. روح خربت. صعد الصعد اقول. هاي هاي ركزي. هذا الرص وي واحد شارب عرق شارب ريم ما ادري تعال ويتها شنو كم يطيح الشدة وخلي نروح بعد هو روح لليبل. انا كنت انا اريد اقعد تروحي زحمه. روحي. لا بابا. روحوا ويا هاي البنيه، روحوا يا دخليها منو فاسدين. دیگه بهم. من می‌خوام برم. الان برو، من الان. بذار برم. غنجي غنجي وخلي. اليوم حتى مرقهم ما نسيت وين ضالين. يا سما الرضا ما رحتي لهم غير لما معهم يدقوا لك، ها؟ صايمة يا بنين، بنين تسوي همرض. طيري الغبي، الغبي هذا الشيء المعين تلغبي. خب بریم درست کنیم. بریم درست کنیم. اما بشوری گفت. نه، گفت این برای تو بردمش. همین روغن. يلا تعالي. ها؟ تعالي صورتك. نزلت اسمع. شو تسوي تسوي والله شو؟ ما عاد شو شخط. طريش طريش. قلت له اشتري. شخاط؟ لا. تقول اشتري منك هذا. دیگه نمی‌فروشم بهش میدم اینجوری. نه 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 نه، اصلا نمیبرم. نه. لا بابا لا، اصلا هرگز نه نه نمیبرم. اگه انا بدي اشتري. اشترت. تقول بدي اشتري فطر. ها؟ شنو؟ فطر فطر. ترف. فطر. افطر. تشتري؟ منين تشتري؟ تقول لو تبيعون علي اشتري منكم. يوم احنا رجال ليش؟ بجناني. لا لا نحطها ليش؟ لا بابا. نلقط الحلوات. تقول انت ما عاد حتى انا اشتري منكم. هسه عمتي راح اجيب لك. يوم خمسة؟ ده هسه بيجي. إيه. هاي هي بعد؟ ها؟ جبتم اثنين؟ ثمان نفرات. ها؟ قلت احنا 10 نفرات بيتنا. عند النار مرقب كيف؟ آبشون رو بیرون تو حیاط. ما ترضى ما ترضى. انا تالي القطب. هي تلقط هسه، خليها تلقط حلوه، هسه العصر تفطر عليها. انا هسه ما عندي خريج، ما عندي، دقيت على خزعل خليته لمي. روحي روحي لامك وتعالي روحي. مو يصير عيش اخوك. هسه ما هو. خذ روح سوي ريوقش. راح اسوي، تعالي تعالي. خليك تدخل. انا من العصر اروح للبقعة ولا اشوف فيها. كل نظيف يقولوا والله مو مخرب. خلص هسه خلص بعد يا طيب. هسه المطرات هذا نطلع. لا بعد ما يفيد حتى اطق مطره يخيس. هي قطع انه اقتصاد. اقول تعجب على عمك بنين وتعال. سكتي سكتي، لا تسمعي، ما تخلي ولا ما يجيب لنا معون بهدايا. شوي الواد مش تريد هذا اللي تريده. هاي العدوان ايه ما دي ما ادري ايش مالها ما توصل. ما هو امشي. شي عندنا خضار بالاهواز. زحمه شنو كان؟ عيش ما تريدي. نون لا من نخبز. الله لقى لها حد يعملها فطر. مش تبس. شيلي انت اشرب ماي شيلي. طيب معي. تفضلي سقيتك. سدنا سدنا. تردين شي. میگه مادر بزرگم میخوای. هاي ما ندل هنا عند عربنا وحدة تشعر والله كنت اروح هوي على مستاع الزمان تغني لنا ثلاثة أربعة وتروح. چی میگه؟ يا كروي دخلنا. شاعر نیست اینجا حتی بلد بیارم. نروح نشد هسه بلكي تروح لو فرغت تقدر اروح لهاي المرة مرة صاحبتنا هاي بنت عمنا هاي وانشدها. شلاليل عندي الدخريجات تلقاهم بالقاع صغار وحطهم شلال سويت خسر الأيام وما ضليت وش تسوي؟ حقها الحوس شو تسوي؟ قديش البنين والله اللي حضوني بنان والله يجي يمي امس وياي. زينات خلنا كل هي نفر واحد. شيل التليفون على الولد، شيل السفرة. ما تاكل عليهم. خلنا بعد، خلنا لا بعد، لا بعد كرشناه. قولي لي خلنا نودي له عيش، قوم انا اودي له، شوف ايه خلنا نودي له انا وياه. برین یه ذره برو جلوتر. شاكل هذا لكن انت ما مقطن كذا. ليش؟ وشيل شو وحده. اجبر حالي، اجبر حالي وماشي. والله احتاج انا اليوم للحطب قبل لا ترحب بشت. يا وياك عم تحليوة شوية. شده. ما اريدها بصلت شلش. انا هذا تخير لنا دراستي. نسوي مرات نسوي. مشيت. قبي بعد خايفة. قبو قبو. ما تريد ما تريد. ما تريد تقول معي. اروح اسوي له شاي. صايمة هي صايمة. عادي صايمة خلاص صايمة. طلبني. شو حطيها. حطيهم بنين. تيجي شي جوة الطحين كفوي. انا صرت اسوي شاي نعيش معي كذا حطنا. ما سويت شيء العم. تبي يقوم النوم، نوم حسرة صارت علي. تبين تقرب نزل. بش النوم. ها؟ هذا النهار كله يبقى. روح للعصر. ها؟ راعي الغنم؟ واحد. لا ما يتمر. ما يتمر. وابوك وين راح؟ راح للقراية شلون؟ للقراية. حس قراية هنا. والليل شو اسمه الليلة ليلة الأخرى. النهارده. يقول اللهم صل على محمد. زين بقى بقى هسه احنا بالغابة. نوم قوم فوت.